زينب بنت ابو رافع رضي الله تعالٰي عنه ٿي فرمائي، محبوبن آقا عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾ اما سيده فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جن آهن. ٻئي شهزادا گڏ هن، هڪڙي پاسي امام حسن، ٻئي پاسي امام حسين، ننڍڙا آهن منهنجا دوست، انهي ٽائيم ۾ اها بي بي سانئڻ فرمائي ٿي، اما خاتون جنت عائشه رضي الله تعالٰي عنها جن حضور صلي الله عليه واٰله وسلم جا ڪجهه ڏهاڙا هن زند منهنجا دوست دنيا مان ظاهري پردو مٽائڻ وارا ها، وصال مبارڪ ٿيڻ وارا ها، اما سانئڻ ۽ محبوبن آقا عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾ عرض ڪيائين. يا رسول الله صلي الله عليه وسلم اي منهنجا بابا سائين اهي ٻئي شهزادا آهن توهان پنهنجي وراثت مان پنهنجي وراثت مان ٻنهي شهزادن کي ڪجهه عطا فرمايو. منهنجا دوستو دنيا وارا توهان کي ٻڌائيندا هي شي کائي آ هي کائي آ پر حضور جي وراثت ڏسو. محبوب جي وراثت ڏسو، انهي بي بي سائڻ حديث کي روايت ڪيو آ، اما سائڻ عائشه رضي الله تعالٰي عنها حضور صلي الله عليه وسلم جي بارگاھ رسالت ۾ ٻئي شهزادا آهن، امام حسن امام حسين آهن، اما سائڻ ٿي فرمائي بابا سائين ٻنهي شهزادن کي وراثت مان ڪجهه ڏنو وڃي، ڇا نه ته منهنجا دوستو! اوهان جو والد ڇڏي وري اوهان لاء گهر ڇڏي ويندو، زمين ڇڏي ويندو، جائداد ڇڏي ويندو، مال و اسباب ڇڏي ويندو، او منهنجا دوستو بيگ بينس ڇڏي ويندو، او منهنجا دوستو ڇا ٿيندو، 10 پٽ آهن ته روز منهنجا دوست پاڻ ۾ پيا وڙهندا. روز ۾ خبر ڪونه هوندي منهنجا دوستو فيس بڪ ۾ روز ڏسون ٿا پيء پٽ کي ماري ڇڏيو، ماء ڌيء کي ماري ڇڏيو، وڏي ڀاء ننڍي کي ماري ڇڏيو، ننڍي وڏي کي ماري ڇڏيو، چاچي ڀائٽي کي ماري ڇڏيو، ڀائٽي چاچي کي ماري ڇڏيو، ڇا تي ملڪيت جا ڪجهه منهنجا دوستو ملڪيت جي حصي زمين جي ٽڪري تان، پلاٽ تان، پئسن تان، ڏوڪڙ تان، جائداد تان منهنجا دوستو اهو خون ريزي روز ويٺي هلي. پر هتي منهنجا دوستو علحده مسئلو آ وراثت جو ۽ منهنجا دوستو ائين نه ڀائجو. محبوب آقا عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾ حضرت جبريل عليه السلام آيو عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم رب ڪريم همايو آ اوهان جي مرضي آ؟ الله ٿو فرمائي اوهان جي مرضي آهي ڇا؟ الله ٿو فرمائي هي جيڪي سامهون پهاڙ آهن، رب ڪريم فرمائي منهنجا محبوب الله ٿو فرمائي جي چاهيو ته اوهان لاء هي سون جا ڪري ڇڏيندس. منهنجا دوست سون سڀني کي پسند هو ڏوڪڙ پئسا ڀلي ڪيترو به اهل الله منهنجا دوست الله وارن جو شان مقام الڳ آ نٿا چئي سگهون پر منهنجا دوست مون کي به ضرورت هوندي پئسن جي توهان کي به پٽن کي به هر انسان کي منهنجا دوستو پئسو وڏي بڇڙي شيء آ. يعني جڏهن سڪو ٺاهيو ته پهرين پيري شيطان کڻي پنهنجي اکين تي رکي. شيطان کڻي پئسا اکين تي رکي چمي ڏيئي ڪري چئي تون منهنجو وڏي ۾ وڏو هٿيار ۽ حقيقت هٿيار اهو آ. منهنجا دوستو پئسو آهي ته سڀ ڪجهه آهي. ڏوڪڙ آهي ته سڀ ڪجهه آهي. المقصد منهنجا دوست حضور صلي الله عليه وسلم جي بارگاھ رسالت جبريل عليه السلام عرض ڪيو يا رسول الله ڪريم الله فرمائي رهيو آ. جي اوهان چاهيو ته هي جبل سون جا ڪري ڇڏيون. سون جا ڪري ڇڏيون. پوء منهنجا دوستو اسين تائين نه ته هڪڙي جاء تي بيٺا آهيون. حديث لفظ حديث مبارڪ ۾ لفظ ۽ حضرت امام غزالي ٿو فرمائي حضرت جبريل عليه السلام عرض ڪيو يا رسول الله جتي توهان چاهيندا يعني جيئن حڪم ڪندا انهن کي الله پير ڏيندو اهي هلندا هلندا جتي توهان چئيندو اتي موجود هوندا. يعني ڪه سمجهو سمجهو سو سو سولي سمجهي سولي سنڌي ۾ سمجهو ته اها بيگ بيرس توهان جو هوندو. تو منهنجا دوستو سيدنا حضرت امام حسن امام حسين کي جيڪي وراثت ملي او منهنجا دوستو ڇا ملي؟ سيدنا حضرت امام حسن جي لاء محبوب فرمائن ته مان پنهنجي ٻچي کي هيبت ۽ سرداري عطا فرمايان ٿو ۽ ٻچو امام حسين رضي الله تعالٰي عنه انهي کي مان پنهنجي جرئت ۽ پنهنجي حضور عليه الصلوة والسلام فرمايو سخاوت عطا فرمايان ٿو هڪڙي کي هيبت ۽ سرداري ٻئي کي جرئت ۽ سخاوت او منهنجا دوست جرئت هئي نه هئي ڪهڙو منهنجا دوست پيء هوندو ٻچو ڇهن مهينن جو سانو پسندو هجي او منهنجا دوست شهيد ٿيندو هجي نوجوان ٻچا هليا ويا ڀائر هليا ويا او منهنجا. کي شهيد ڪيو. امام حسين ۽ منهنجا رضي الله تعالٰي عنه هٿن مبارڪن کان انهن جا جسم مبارڪ کنيا. انهي جرئت کي سلام آ، انهي هٿن کي سلام آ، انهن اکين کي سلام آ. او منهنجا دوستو لکين ڪروڙين درود و سلام منهنجن امام حسين جي هٿن مبارڪن کي، اکين مبارڪن جي مٿان، جسم مبارڪن جي هٿ مان. اهي محبوب عليه الصلوة والسلام جي جرئت ئي جيڪو حضور عليه الصلوة والسلام پاڻ وٽان وراثت عطا پئسا نه، ڏوڪڙ نه، جائداد نه، مال اسباب نه، حضور جرئت عطا فرمائي، محبوب سخاوت عطا فرمائي. سخي ايڏا هوندا جو منهنجا دوست مان ٻڌايان توهان کي سخاوت.